تغوگونی سماتا تاریخ بیانوم تاتا زلیگی سواتی قام کی دو پشان لکا دلال یادو مقام شرال د سوات نشورو کوما تا سراسر پویوما د سوات نا د سلطان د شیر بابا راغلے آباد دی پی ہر کلے دی کلے پی آباد اللہ دی لری خاد خوار دی آلی او پا بڑگرام لکا د جال یادو مقام شرال تغوگونی سماتا تاریخ بیانوم تاتا زلیگی سواتی قام کی دو پشان لکا دلال یادو مقام شرال دی د سلور زامن گولونا د چمن ملک دی یو سینا یو امل خان بل کلا خان زما و ربیان زان پوی کسرا سر تاریخ نشا خبر وز بیان و معشا جرداد کمال یادو مقام شرال تغوگونی سماتا تاریخ بیانوم تاتا زلیگی سواتی قام کی دو پشان لکا دلال یادو مقام شرال د اشرال سلور خیلونا ہیرو کی دلالونا کیا لوڑ دک ایموڑ کسینا روڑ کا ملک خیل آباد دی وی ہر خیل آباد دی اسی تل اول نتر ازل زما با ہمیشہ وید رب در کے دغسوال یادو مقام شرال تغوگونی سماتا تاریخ بیانوم تاتا زلیگی سواتی قام کی دو پشان لکا دلال یادو مقام شرال قامونو کی سرگندی دا خلق دیر د خوندی حجرا لری جماعت لری خپوها پو پختو دی دا خلق د جرگو دی وګورا تاریخنا کولو کا کتابنا پختو لری غیرت لری شړای دا او کشال یادو مقام شرال تغوگونی سماتا تاریخ بیانوم تاتا زلیگی سواتی قام کی دو پشان لکا دلال یادو مقام شرال ملک خیل در یادو ما خپل حق با ادا کوما اسی گی دا پنیر پا بجڑای پروپ کنئی دی خلق د سیالی دنور پشان زلیگی نور پا گتان پٹیگی لکلی پی اشعار د ملک خیل عمر نروال یادو مقام شرال ملک خیل در تیادو ما خپل حق با ادا کوما اسی گی دا پنیر او پا بجڑای پروپ کنئی دی خلق د سیالی دنور پشان زلیگی نور پا گتان پٹیگی لکلی پی اشعار د ملک خیل عمر نروال یادو مقام شرال تغوگونی سماتا تاریخ بیانوم تاتا زلیگی سواتی قام کی دو پشان لکا دلال یادو مقام شرال